السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في القناة في فيديو جديد، إن شاء الله تكونوا بخير وصحة وعافية. الفيديو نتاع اليوم كما راكم تشوفوا عبارة عن جديد القنادر الصيفية، فهي قنادر رائعة جدا كما راكم تشوفوا الفصالات كيفاش دايرة، كل وحدة والموديل نتاعها. حاولت نجمع لكم كوكتيل ولا موديلات رائعة باش كل وحدة تستفاد، اللي بغات تخيط ولا تفصل على حسب هي واش راهي باغية، بالاخص مع اقتراب عيد الاضحى ان شاء الله يا ربي. حاولت نكون كما نقول فتكم بهاد المجموعة نتاع الفصالات، surtout بالاخص راه كي خارج كتان ولا des tissus شابين، كل وحده على حساب هو واش راه باغي، الموديل اللي راه باغية. كما راكم تشوفوا هنايا كاين les manches تاعهم بالجنيحات، كاين كل وحده وال style تاعها. هذه جاية باليدين تاعها، les manches جايين شوية طوال. هنا style تاع خارجه زعما بصح بالكتان fibrant بطبيعة الحال. هنا كاع les modèles تقريبا بالكتان fibrant اللي راه خارج، وكاع هاد les tissus راهم متوفرين في المحلات تاع الاقمشة، كل وحده تروح وتشوف. هنايا راكم تشوفوا فيها هاد الدونتيل، الجنيحات جايين على شكل جنيحات، هنا ما فيهاش les manches، جاية décolletée. مهم هادو هما les modèles اللي حاولت نجمع لكم في هذا الفيديو، ان شاء الله نكون فدتكم ولو شوية. هنايا موديلات جايين بالسروال وهما بالقطيفه، المناسبات بطبيعة الحال. حاولت ننوع لكم في هذا الفيديو باش كل وحده على حسب الرغبة نتاعها هي واش راهي باغية. هادو بالمناسبات فيهم معمرين بالعقيق. نتمنى يفيدكم هذا الفيديو ولو بالقليل، فضلا وليس امرا. نتمنى الاشتراك في القناة لتعم الفائدة على الجميع ويطلع لنا الفيديو شوية. لا تنسوا الاشتراك في القناة والضغط على زر الجرس ليصلكم كل جديد. دمتم في رعاية الله وحفظه. نخليكم مع بقية الموديلات. وصلت.